علیکم، میں ہاں تہاݙا اپݨا میزبان طیب علی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے تھل ویو۔ ناظرین، اڄ دا ولاگ تاں نہیں، لیکن میں ہک مختصر جئی ویڈیو گھن کے آیا تے ویڈیو کچھ اس طرح دی ہے کہ بعض لوگ یوٹیوب دے اتے اپݨی شہرت پاوݨ واسطے ٻئے بندے کوں برا بھلا آہدن۔ لیکن ایندی ہک مثال میں تہاکوں یوٹیوبر، ہک بڑے اہم یوٹیوبر دا ناں گھنݨا چاہنا، جنہاں دا ناں ہے ویلا منڈا۔ ویڈیو بݨاوݨ دا کوئی مقصد ایہو جیہاں ہے کہ ویلا منڈا تھی ڳیا یا ٻئے یوٹیوبر تھی ڳئے، لوگ اپݨی مشہوری کرݨ واسطے انہاں جئے یوٹیوبراں کوں جیڑھے ساݙے توں پہلے محنت کریندے پئن، انہاں کوں برا بھلا آہدن۔ برا بھلا کیوں آہدن، تہاکوں میں اے ݙساوݨا چاہنا۔ تے برا بھلا اس وجہ توں آہدن تاکہ اپݨی ویڈیو وائرل تھیوے۔ ویڈیو وائرل، لوگ ݙیہدن کہ ایکوں لوگ کیوں برا بھلا آہدن، ایندے نال کیا تھی ڳئے؟ اس وجہ توں لوگ ویڈیو اوپن کرن، اپݨی ویڈیو وائرل کرن، لیکن ٻئے دی عزت کوں ݙو ٹکے اچ خاک اچ ملا ݙین۔ لیکن ایہو جئے خاص یوٹیوبراں کوں ایݙا خاص تاں فرق نہیں پوندا، لیکن انہاں کوں اے ضرور فرق پوندا ہے، اے اڄ دے یوٹیوبر تھی کے ساکوں برا بھلا آہدن۔ لیکن کجھ وجہ اے وی ہے کہ بعض یوٹیوبر ایہو جئے ہن کہ جنہاں کافی محنت کیتی ہے یوٹیوب وچ، تقریباً 7 توں 8 سال لائن، تے انہاں وچ شمار ویلا منڈا وی ہے، جیڑھے اڄ کافی مقبول ترین یوٹیوبر ہن، خاص طور سرائیکی ولاگ وچ۔ اس وجہ توں میں تہاکوں اے ݙساوݨا چاہنا، جیڑھے نواں یوٹیوبر اٹھدا ہے، پہلے اوں نال ویڈیو بݨا گھندا ہے، اس توں بعد کیا کریندا ہے؟ اس توں بعد اوں کوں برا بھلا آکھݨ شروع کر ݙیندا ہے۔ میں جݙوں چاچو صادق دے گھر ڳیا، انہاں میرے کنے ایہو ہی شکوہ کیتا۔ انہاں آکھیا، یار، پہلے یوٹیوبر آندن، ٹھیک ہے، ویلے منڈے نال ویڈیو بݨویندن، یعنی میرے بیٹے نال ویڈیو بݨویندن، اس توں بعد اوکوں برا بھلا آکھݨ شروع کر ݙیندن۔ برا بھلا کیوں آہدن؟ صرف اپݨی ویڈیو وائرل کرݨ، اپݨی ویڈیو وائرل کرݨ دی خاطر ݙوجھے دی عزت کوں انگلیاں دے اتے نچیندن۔ اس وجہ توں لوگ ویلے منڈے دی برائی کریندن، اس وجہ توں ݙوجھے یوٹیوبراں دی برائی کریندن، کیوں؟ اپݨی ویڈیو وائرل کرݨ واسطے۔ لیکن ایسا نہیں کرݨا چاہیدا۔ تمام یوٹیوبر، تمام جیویں لوگ محنت کریندے پئن، اپݨی محنت جاری رکھن، انشاءاللہ ہک نہ ہک ݙینہہ کامیابی تے فتح ضرور ملنی ہے، کیونکہ اللہ تعالیٰ خود قرآن پاک فرمیندا ہے، جیڑھا محنت کریسی اوندا صلہ ضرور ملسی۔ بے شک اوندے دیر ہے، لیکن اندھیر نہیں۔ اوندے خزانے اچ جیویں ہک ڳالھ ہے تے دیر تھی سڳدی، لیکن اندھیر کوئی نہیں۔ لیکن اللہ تعالیٰ کرم کریسی، محنت جاری رکھو تے انشاءاللہ صلہ ملسی، انشاءاللہ ساکوں ہک ݙینہہ صلہ ملسی، کیونکہ اللہ تعالیٰ نے خود فرمایا ہوا کہ عوام جتنی آکھے پئی، عوام جتنی آکھے پئی، لیکن تیں جتنی محنت کیتی، ایندے توں میں ڈبل ݙیساں۔ اس وجہ توں ݙوجھیاں کوں برا بھلا آکھݨ چھوڑو، اپݨی محنت جاری رکھو، انشاءاللہ ہک ݙینہہ ویلے منڈے دی کار تہاݙا ناں وی بلندیاں دے اتے عروج تے آسی تے لوگ تہاݙا پچھسن، اے کتھاں رہندا ہے، اے کتھاں، اے یوٹیوبر کتھاں رہندا ہے، اے یوٹیوبر کتھاں رہندا ہے، کیونکہ تہاݙی محنت کوں صد سلامی ہوسی۔ اس وجہ توں جے تساں ݙوجھیاں کوں برا بھلا آکھسو، ݙوجھیاں نال برائی دا او فیصلہ کریسو، ݙوجھیاں کوں برا بھلا آکھݨ واسطے تساں اپݨے چینل کوں گرو کریسو، لیکن اینڈ، اختتام کیا تھیوݨا ہے؟ تہاݙے نال وی ایہو تھیوݨا ہے۔ کوئی کل کوں تہاݙے توں، تساں خود سوچو، خود سوچو کہ تساں 8 توں 10 سال یوٹیوب دے اتے محنت کیتی کھڑے ہوئے، تے اڄ دا یوٹیوبر اٹھ کے تہاکوں آکھے، تہاکوں برا بھلا آکھے، تساں ایں کیتا، تساں ایں کیتا، تساں پیسے گھدے، تہاکوں برا نہ لڳسی؟ تہاݙے نال تھیوݨا ہے، اگر تساں اے کم کریندے پئے وے، اوکوں برا بھلا آہدے پئے وے، تہاݙے نال تھیوݨا ہے۔ کل کوں لوگ تہاݙی بے عزتی کریسن، کل کوں تساں اپݨے کمنٹ چیک کر کے نا، تساں آپ جیلس تھیسو، یار میں کیا کیتا ہے؟ لیکن او چیز دا تہاکوں پھل ملدا پیا ہوسی، جیویں تساں کیتا ہے، اونویں کریسو، جیسا کرو گے ویسا بھرو گے۔ ناظرین، ویڈیو بݨاوݨ دا کجھ مقصد ایہو ہے تے لوگاں دیاں برائیاں کرݨ چھوڑ ݙیو، تساں اپݨا ولاگ بݨاؤ، لوگاں کوں انٹرسٹ ݙکھاؤ، لوگاں کوں اپݨا گاؤں دا وزٹ کراؤ، لوگاں کوں شہر دا وزٹ کراؤ، جو کجھ کریندے پئے وے اپݨی ڈیلی روٹین لوگاں نال شیئر کرو۔ ایسی ویڈیوز عوام ݙیہدی ہے، اس وجہ توں میں تہاݙے واسطے ہک ویڈیو بݨائی ہے کہ تساں وی اگر یوٹیوب تے کم کرݨا چاہو تے یوٹیوب ہک ایہو جیہا ہے جیندے توں بندے کوں ٻولݨ دا طریقہ آ ویندے۔ میری پہلی ویڈیو تساں ݙیکھ گھنو کیویں ہے میرا جذبہ، تے ہݨ والی ویڈیو ݙیکھ گھنو جذبہ میرا کیویں ہے۔ ایندے چ اے نہیں صرف یوٹیوب تے توں پیسہ کماوݨا ہے، لیکن غلط سوچ ہے۔ یوٹیوب توں صرف پیسہ کماوݨا نہیں، بندیاں اچ ٻہوݨ دا طریقہ آ ویندے تے بندیاں اچ ٻولݨ دا طریقہ آ ویندے۔ اس وجہ توں یوٹیوب دا میں اے ہک چھوٹا جیہاں شارٹ تہاݙے نال شیئر کیتا ہے، تاکہ کوئی نواں یوٹیوبر آوے تے میری ویڈیو اگر ݙیہدا ٻیٹھا ہے تے ہݨ وی اگر کوئی ݙیہدا ٻیٹھا ہے، او ایسا بالکل نہ کرے۔ تے ایہو جیہے یوٹیوبراں کوں بالکل سپورٹ نہ کرے، جیڑھا ݙوجھیاں کوں برا بھلا آکھ کے اپݨے چینل کوں گرو کریندا پئے۔ کل کوں اوندے نال تھیوݨا ہے، کیونکہ کل کوں اوندے نال تھیوݨا ہے، جیسا کرو گے ویسا بھرو۔ ناظرین، اے ویڈیو ایہد کری مخصوص ہے، کیونکہ ویڈیو the time ختم تھی ڳیا تے میں تہاݙے نال جیڑھی ڳالھ شیئر کرنی ہے او کر چکا۔ اگر ویڈیو میری اے نصیحت پسند آئی ہو تاں لائک تے سبسکرائب۔ اگر تھی سڳے تاں کمنٹ ضرور کرے۔ ناظرین، ویڈیو وچ اگر تہاکوں میݙے الفاظ اگر تہاکوں برے لڳے ہوون تاں میکوں وی کمنٹ ضرور ݙسیسو۔ تے میݙے کنے کوئی غلطی تھئی ہووے آئندہ ویڈیو وچ تے آوݨ والی ویڈیو وچ، تے میکوں کمنٹ کر کے ضرور ݙسیسو۔ میں تہاݙا اپݨا بھرا تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، اوں ویلے تک اللہ حافظ۔